Il y a aucun problème. Il y a aucun souci. Je vous promets غير نحل 100 لايف 100 لايف. طونك تهجمتوا على منطقة القبائل بهذه الطريقة المتعفنة، وطونك السلطات ما داتوش للحبس وتدي طفلة اللي تقول أنا أمازيغية قبائلية ما نسكتش. je ne vais pas me taire. سينيالي وما تسينياليوش الحقيقة تقال. تهجم فظيع في لونور في شرف القبائل، ولايفات تتحل ويديروا تصويرة تاع السونغلي ويقولوا لهم أنتم ديوتين، والدولة ما داتوش للحبس. قعدوا سينياليو وجعتكم. j'adore quand je vous fais mal. إقصاء الآخر شيء فظيع. لما تشوفوا ناس ما قدروش يحاميوا على روحهم باسكو لو كان واحد فيهم يهدر تدخلوه للسجن، ويلحق بكم الزمان تروحوا لأراضي القبائل وتسبوهم وتسبوا لهم نساهم، تحلوا لايفات وتسبوا شرف القبائلية. طبعا لا، ما راحش نسكت. وريتونا والحمد لله كاين لايفات وكاين لي فيديو اللي تأكد أن الماك عنده الحق لأنكم عنصريين. الماك عنده الحق لأنكم من المستحيل أن تتعايشوا مع هاد الناس اللي هما ناس تاع حضارة تاع تفتح وتاع تقبل الآخر. من المستحيل أنكم تتعايشوا مع هاد الناس اللي هما الشرف ماشي قضية لباس يا المنقبات. الشرف ليس لباس، الشرف c'est un comportement. كم من منقبة نعرفونها في الجزائر وشفناكم واش ديروا على جال برك ينقص لكم البري. اما الشريفه العفيفه كيما تخرج من دار باباها تقعد لابسه، مش كيما نتوما تخرجوا بالنقاب ومن بعدك ترموا النقاب وتضربوا الميني. انا عارفوا واش كاين في الجزائر. لما نتوما تتهجبون بالقذاره وتطعنوا في شرف القبائل، اكو شفتوهم ولاد فاميليا وشفتوهم تاني باسكو كاين لا ريبريسيون، باسكو النظام الحقير يدخلهم للحبس لو كان يهضروا. راكو طايحين عليهم وتبينوا العنصريه تاعكم. هذه الحثاله اللي هو تهجم على العرض وشرف القبائل باجمعها ما دخلش الحبس، السلطات ما دارت له والو. اتساءل اليست السلطات الجزائريه هي اللي بعتاتو؟ سؤال مطروح. بيسكو ما دخلتوهش للحبس انا نفهم بلي نتوما اللي بعتوه. داكوغ. انا اليوم نقول بان مستحيل التعايش، واللي ما كانش يساند الماك اليوم راهو فهم باللي لازم يساند الماك، لان هاد الناس يكرهونكم ولا يتقبلونكم ولن يتقبلونكم. نقول لكم حاجه قذاره. فيلميت بعض، ما حبيتش نفيلمي كلش باسكو نهار طلعت الوهرانيه تطعن في واحد اللايف في شرف القبيليه جاني الضحك. شفتوا الوهرانيه طلعت تطعن في شرف القبيليه. فهمتوا؟ باش كي نكون انا موسخ يفو نوسخ كاع الناس باش نولي بروبر، مع احتراماتي للقله القليله من الوهرانيات الشريفات، بصح كل واحد يعرف قدره. واحد اللايف طلعت واحد الوهرانيه تسب في شرف القبيليه. اون مارش سور لا تيت مي زامي، اون مارش سور لا تيت. زيدوا طابوتيونا مي زامي لحمايه اللايف. دونك الموضوع تاعنا هو شكون اللي هو وراء هاد الشخص اللي تهجم على منطقة القبائل وعلى شرف نساء القبائل وعلى شرف رجال القبائل. من هو وراء هاد السيد اللي اطلع إلى منطقة بلاد القبائل ليتهجم على أعراضهم؟ سؤالي يبقى مطروح. جاتنا وهرانية. جاتنا وهرانية دوكا. نشوفوا الوهرانية، اسمعوها.
سلام إيما. سلام. وي. اليوم الموضوع نتاع حاجة اللي يهضر على القبيليات ولا اللي يسب نعم. القبيليات. أنا والله ما شفتها إيما، بصح طلع لي قبيلة في اللايف تاع سميلي تاع ميرو هضر عليه، ودروك راني نسمع فيك انتيا. بصح أنا هذا يبان لي، شوفي، كيما قلتي انتي، قلتي ديجا يهضر ثقيل، شكون يبان لك سي مالاد. اون بليس ما يمثلش شعب، ما هو من نخبة نقولوا يمثل حزب سياسي ولا يمثل، مانيش عارف. هذا ما اوكي. يمثلش الشعب، ما يمثل النظام. باسكو حنا الجزائريين كي القبائل، كي حنا العرب نتحابوا في بعضياتنا ونبغوا بعضياتنا ونبغوا القبائل. وانا ياك ماشي قبايليه بصح والله العظيم، وكان يقولوا لي مثلي ولا ماشي مثلي، عطينا صوره على المواطن الجزائري، نحط القبايلي في الواجهه والقبايليه. تعرفي علاه؟ صح. الاخت تقولي نقيس، معايا. خليني ايما بس ايما الله يحفظك، ما صبري تقطعينيش ايما. صبري. انا نسمعك بيسكو نتوما تموتوا على القبايل. اللايفات اللي يحلوها الجزائريين، دقيقه الاخت باش نسمع خصني نغلق لك المايك. نديرو اذا صبري عليا دقيقه الاخت، لازم نسمعوا واش الجزائريين اللي يحبوكم واش كانوا يقولوا عليكم. أربوليش بحال سكان أصلي يعني أماعيس، خاصني تعرف الأماعيس هي تاعو. حتى النوميد ديال حتى النوميد اللي تلصق بها المعنى تاعها البدو، بدو الرحل نوميد مخاوبة الأماعيس، مخاوبة مش قال لك عوضناك كيما عوضونا. خلينا منهم شوف دقيقة مؤيد بالله، دقيقة أخويا شوفوا لي طلعوا هادو نيوز توداي. تفضل نوز. اخت ايما، الصوت ماشي واضح، قلتي لي. انا عادي سيفري، انا وبناتي وانا في الفامي ديالي، حنا في الفكر ديالنا حنا هكا دايرين عاريين. انا راكم زعما قال لكم هذا واسمو عقبه، داير تصويرات تاع الاخت قلت لك صبري باش نفهموا. انتي جيتي تقولي لنا بلي هذا السيد لا يمثلكم. عشان يوتيوب تاعي انا ندير لكم سيغتان اكستري، ما قدرتش نفيلمي باسكو سيتي ترو. دونك هذا عقبه داير تصويره تاع بوخروبه، قال لكم بلي القبايل يقولوا بلي احنا عريانين عادي. اوكي، قال لهم وعلاش جايين تشكوا يا اخي نتوما عريانين. نزيدو نسمعوا واش قال. ماشي نضغط وما لازمش بصح هي لما تجي انت باغ اكزومبل محافظ وانت تمنع الشرط وانت تلبس القندوره وانت تربي اللحيه، لو كان تروح عليه يقول لك وي انا محافظ ربي اللحيه وانا منع الشرط عادي عنده يقول لك ما يخافش. دونك قال لكم لازم تربوا اللحيه وتمنعوا الشرب باش نستعرفوا بكم. نزيدو نكملوا. يا عقبه فهم يا عقبه فهم كي يجي هذاك تي جونسون هذا اللي جا وقال ما بين باطيمه تلقى بار مختلفه على المناطق الاخرى اللي يمشي. الو قال لكم جونسون جا وقال لهم بين باطمه وباطمه كاين بار مختلفه على المناطق الاخرى. هذاك فرنسي يقدر يهضر واش يحب، يعني هاد الهضره اللي حبيتهم يتقبلوها لازم تجيب لهم جونسون هذا تي بي جونسون. قال لكم اذا القبايل بين باطمه وباطمه عندهم بار، وكيقولها جونسون تقبلوها وكيقولها عقبه ما تقبلوهاش. عقبه اللي قال لكم باللي نتوما نساكم عريانين وشيء عادي. دونك خرجوا الجزائريين البوخروبيين بكل حبهم يبينوه في اللايفات فيما يخص منطقه القبائل. تفضلي الاخت. والله ما بالك كايا كالكوزان اللي هضروا هذه الهضره ولا علقوا هذا التعليق ولا النيه نتاعهم باش يديروا الفتنه. بصح كي راني نقول لك حنا جزائريين عندنا القبائل على الراس والعين نبغوهم. قلت لك انا وكانوا يقولوا لي ورينا ولا عرفينا بالشعب الجزائري ندير في الواجهه القبائل. سمحي لي خليني نهضر، لخاطرش القبائل على انا كي مشيت للتيفي والزول. سمحي لي سمحي لي ايما، انا ديت هما التيزي والزو. كاين واحد لوبيتال غير هو في الجيري اللي عندهم لو سكانير هذاك نيكليير تاع صحاب الكونسير.
هذاك لوبيتال بكرنا بالك كنا تما افون 6 دو ماتان. هذوك البنات اللي يخدموا تما ما شاء الله الزين والتربيه دايرين دايرين سوره البقره مع الصباح. زيد بلا بيهم هما. سمعي لي، لا سمعي لي، شوفي ماشي الأخت سورة البقرة، سورة الفاتحة، خلينا نشوفوا سيدة علي فرناندال. سيدة علي فرناندال، سامح لي باسكو بارفوا ما يخرجش كاع لو نو. مرحبا بك، تفضل الأخ. يسلمك اختي العزيزة، ربي يحفظك. فوالا شوفي، انا باش نجيك من الاخر شوي كان دو راديكال لي جون تاع الغرب، وعلى بالي انت من الغرب لي زوريجين تاعك، بالك نقدر نوجعك ماشي لا فيغيتي. جو بارل دو ليستوار. الناس الغرب ما يحكوش على الوطنيه، ما يحكوش على الثوره، وما يحكوش على الشهداء، باسكو على ليبوك نهار اكيد. سمعي ايرون بون، انا على بالك انا اصلي يهوديه، انت اللي من الغرب، واش تقولي له؟ اما ايرون قال لك انتوما حركه، شتي ايرون؟ شتي الحب تاع الجزائري؟ تفضلي. قال لك ما تهضريش انت على الوطنيه باسكو نتوما ناس الغرب حركه، واش تقولي له ايرون؟ دونك نتوما الحوايج ايما، دونك انت الحوايج اللي راكي تحاربي فيهم راكم ديروهم في لايف. هذه هي ايرون. الغرب ما انا tu vas pas m'insulter moi parce que انا mes racines sont juives. دونك هاي بنت الغرب قلت لها بلي هما ما يهضروش على التاريخ حركه. تفضل هضر مع ايرون سيل تو بلي سيد علي، فازي اعطي لها درس في التاريخ سيل تو بلي. حل المايك اعطي لها درس الاخت في التاريخ. فوالا باسكو على ليبوك لي جون تاع الغرب واش كانوا يقولوا واش بيهم الزواوه مع فرنسا. ماشي انا اللي قلت، كريم بالقاسم طلع الجبل en 1947 باين اول نوفمبر دار في إغلي مولا النشيد الوطني الجزائري، داروا امازيغي، مات في المنفى. ولينا مع الاخر ولينا حنا زواف اكبر منطقه. سيدي علي الله يخليك، الله يخليك. هاد الشاب هذا اللي طلع وتهجم على شرف القبائل، اسكو tu penses qu'il est envoyé par le régime algérien؟ بوتاتر مي تسي اختي ايما سمحي لي، على بالك حنايا الالجيريان ولا لا سوسيتي الجيريان سي اون سوسيتي كلوشارديزي، سي اون سوسيتي و ils ont cultivé l'ignorance فيها. انا هذا سي ان جان عنده 20 ans 22 ans، انا ما نلوموش، ما يكوني با ليستوار المقاومات. سيدي علي، le problème ce que j'ai scrollé sur TikTok، كاين certains live filmés certains extraits على la chaîne YouTube تاعي. ils ont ouvert des lives pour insulter les Kabyles ويتهجموا على شرف les Kabyles des Algériens. وي معليش، انا شوي با الجيريان، انا شوي كابيل. الور يخطو، سمحي لي على لو تيرما، يخطو ربنا ندوا الاستقلال، هما عندهم بلاد، ادوا بلادكم، خلوا لا كابيلي ترونكيل، خلونا نشربوا، خلونا نعبدوا بوذا، خلونا نكفروا، ما تدخلوش رواح بكم فينا، نعيشوا لا في ديالنا. الور كو اون رياليتي كو لا كابيلي سي عبالك l'Algérie sans la Kabylie ما تسوى والو. entre guillemets si l'Algérie elle existe déjà parce que c'est une création récente. انايا والله ما راني ضد حتى واحد، ما نكره حتى واحد، جو سوي با غاسيست، مي علاش تتهم الامور؟ عندي الحق الرد ايما ولا ما نردش؟ ايما نكمل معاه دوك تردي الاخت، دوك تردي ما تخافيش. سيدي علي لا فيديو اللي جوزتها هذاك اللي واسمو عقبه وراهو في تيك توك ودار تصويره تاع بوخروبه، قال باللي وي نتوما عريانين، لو كان جيتو ديروا اللحيه وتمنعوا الشراب لتما اوكي نقبلوا. معليش حنا عريانين يا خويا، انت واش دخلك؟ حنا عريانين، حنا نشربوا شراب، حنا كفار، حنا ناكلوا الحلوف. اخطونا برك، اخطونا هذا ما كان ماشي حاجه واعره. اخطونا ندو حنايا يولي لو رويوم دو كوكو، تولي لا كابيلي كيما كانت زمان تا جماعت
ما عندناش دار شرع حنايا، ما عندناش الفضايح، نولوا ليبر وانتم عيشوا، انتم روحوا للجامع صلوا خبطوا راسكم في القاعه. حنا نحبوا نشربوا، نحبوا ناكلوا الحلوف، واحد ما يسالنا وني ليبر. سي ليسونسيال كو حنا ما نأديو حتى واحد. انا شوي كونتر بيرسون، حبيت تصلي روح تصلي، حبيت تعبد بوذا روح اعبد بوذا، حبيت تشرب روح شرب. ليسونسيال ما تأديش الناس وما تتهمش الناس بأمور ما فيهمش. الامر اللي فيك انت باسكو علاه نقول لك علاش، هذه كاع سي لا جالوزي. باسكو لي كابيل عندهم مستوى يعني بدون نرجسيه، مستوى حاجه واحده اخرى. اون بارل با لا ميم لونغ، اون نا با لا ميم ريليجيون، اون نا با لي ميم كوتيم. ما نغنوا كيما نتوما، ما نديروا لي فيلم كيما نتوما، ما نشطحوا كيما نتوما، اوني با باراي. حنا ان بابل ابار. الور خلونا ترونكيل. اي انتوما درتوا الثوره، انتوما جبتوا لي استقلال، الله يسهل. خطونا، هذا ما كان خطونا. خلوا لا كابيلي ترونكيل، خلوا لي كابيل ترونكيل، سيتو هذا واش ندوموندي. اقعد معانا برك نسمعوا. راني معاك اختي، راني معاك اختي. نسلموا على طافات وخويا مقدم. خلوا سمحي لي خليني نرد ايما ومن بعد طلعي الناس. صبر يا الاخت، خليني نكمل الكلمه يا اختي. نروحوا الايرون 31 تتكلم ومن بعدك نعاودوا نقول لكم. تفضلي. انا هذا الاخ سيد علي اللي كان خطونا، انا اصلا ما نهضرش مع الحركه نتاعه، انا نهضر مع القبائل اللي ما خاطيهم الحركه تاعهم، نهضر مع القبائل الاحرار. كي قلت لك قبيله هذاك ما يمثلش الجزائريين، الهضره اللي قالها وقال هادو كفار وهادو. حنا غير واحد في القبائل، الشيخ العلامه الكبير اللي يعرفه كاع العالم الاسلامي، طاهر آية عنجت صافي تو دير. حنا نعرفوا القبائل ايه، وما حركه ارهابيه. انا هذوك ما ردش عليهم. خطونا شكون هذه خدي سوقه. مدام لا انا الوطن صح كبابيه. يا مدام، اولا ما نسمحلكش تقولي عليهم باللي هما كباب. الى الدوله تاعك الحوثاله تصنف اي انسان يطالب بحق، خليني نكمل لك بكلمة الكباب. فالكباب الحقيقي هو الذي على هرم السلطة الجزائرية، وهو اللي راهو خليني الأخت نكمل يا أخي اللايف تاعي. هو اللي يقتل ويعذب. دوكا الأخت تتكلمي انتي ما تنحي لهمش لا كابيليتي تاعهم. دوكا الدغوا تنحي القبايلي باسكو يبونس ديفيرامون، تنحي له القبايليات تاعو. شكون انتي أختي؟ قبايلي عجبك التفكير تاعو ولا ما عجبكش؟ سي كيف ما راحش يتغير العرق تاعو باش تجي تقولي باللي صحاب الماتش سي با دي كابيل والاخرين سي. شوفي هذيك غير حركه، هذيك الحركه كاع ما تخافش الناس حنايا جايه ديري الفتنه. مدام الحركه ديري الفتنه، جايه ديري الفتنه. مدام الحركه على باز سيدغاس با ديريهم عندك. ما تعيطيش مدام. شوفي مدام كلمي روحك. تعطيني فرصه باش نهضر، راكي صبري نهضر معاك يا مدام، خليني نهضر انا. شوفي الحركه اللي كي تتكلمي عليها حركه الماك، علاش كنتي تقولي لهم اي استقلوا مدام يا تخليني نكمل لافخاز تاعي يا ما تقدريش تكملي تقعدي معنا في اللايف. خليني نكمل لافخاز. حركه الماك على باز ال سادريس با ا توا، انت قبايليه نو. وانت ايه؟ انت قبايليه ما كنت تقولهم يا ربي انا حره. انت ما عرفت لك جزيريه، ما عرفت لك تنسانيه، ما عرفت. عم حبطوك. شفتي قلقتي لي موديراتور، سي با موا. كالمي روحك مدام، كل ما تطلعي في اللايف تاغريسينا. كالمي روحك وحي شربي الدواء وعاودي ولي. ازو المقدم. الزول إيما الزول اسمحوا لي راني برا. متشرفين اختي إيما. والله justement je ne sais pas ce que tu as changé de compte mais c'est grâce à ta سير ندامة وليت طلعت عندك. باسكو سي tu ne sais pas مدايرين عليا حملة depuis un petit moment plus que d'habitude. ما بيش لا شفت لي مناس وكاع ودوكا حملة انكرويابل. بعد قلت الزبان هذاك قلت إيما بلوكي سي امبوسيبل. واه بلوكوني كاع الناس، إيما ما تبلوكينيش. لا خويا مقدم علاش؟
بعد كان جو مغابيل يافي نادوري موديراتور توجور في اللايف تاعك، هو تاني خلاص ما كان سيلونس راديو، يافي دو تخوا بيرسون بون ما يعرفوش يسيروا لو تيك توك، غير كيما طلع ils ont partagé un live de Emma. Oh, j'arrive pas à ندخل comme par hasard. قلت له ولدي apparemment il m'a bloqué. تسير قال لي قال لي امبوسيبل نطفي. لا هو يمونتي قال لي فوالا راك تشوف اني اشاك فوا شو اوبليجي دو كريي دو نوفو كونت. اوكي داكور. سي اون رافال. اوكي با كيفاش نقولوا معرفة خير ان شاء الله، معرفة قديمة. Mais sinon, Emma, نقول لك sincèrement, par rapport à ce qui s'y passe هاد الأيامات surtout par rapport هذاك لو بوغوس تاعنا لا لو ميتيس تقول راهو في غوادلوب ولا تقولي بريزيليا. اكزاكتومون. اي با اختي ايما جوست بور attends نحيلها باش Eh ben pour te dire la franche vérité, comment ça reste toujours personnel, hein. Tu as bien posé la question la femme اللي حابة تطبق بيلات، قلت لها اسكو ماشي صدفة، اسكو سي با انودان لو فات كو يجي هكذا اون سو مومون باش يسب القبيليات كاسيات عاريات، يقول لك يا مبار هنايا يا تروك هنايا. اور كو de avant 62, hein, la Kabylie, ça a été toujours comme ça. Ils vivaient dans la laïcité, dans le savoir-vivre en respectant tout le monde. Je pense que tu as fait très bien la Kabylie, Emma. C'est que y a une certaine liberté, non seulement individuelle, mais collective, dans le sens où الجامع راهو قدامك، البار راهو قدامك، حبيت ما لا البار لا الجامع تقعد هكذاك اتي ولا chacun est libre de faire ce qu'il veut. Mais pourquoi la conjoncture actuelle depuis 2019 le système hein, il cherche le pouvoir هدايا ولا الحثالة كيفاش تقولي لها انتيا، il cherche toujours soit à faire un buzz, un sujet de diversion pour التمويه الرأي العام الدولي ولا المحلي ولا الوطني عن الأمور اللي راهي جد مهمة فيما يخص حرية التعبير، فيما يخص قضية كريستوف غلاز اللي راهو يطلقوه 5 جوية هذا عن طريق العفو الرئاسي، بما أن كل الطرق راهي يعني داروها كاع، وهو تنازل عن الطعن أمام المحكمة العليا، لو بورفوان كاساسيون سي ديزيستي، قال لهم أنا جو لاس تو بور لو بريزيدون دو لا ريبوبليك، القاضي الأول للبلاد هو اللي يديسيدي لا نخرج ولا ما نخرجش، حكموا له 7 سنين. رئيس الفيفا أول كلمة يقولها أمام je ne sais pas combien de milliards يتبعوا كرة القدم، قال لهم أول كلمة أن أهدي هذا لاكريديتاسيون الجورناليست راهو في الحبس، السلطات الجزائرية في البلد الجزائري، أول صحفي في العالم يدخل الحبس على جال الخدمة تاعو، الصحراء المغربية ولا الغربية ولا البوليزاريو، القضية الفلسطينية، الروس، الأمريكان. Donc il y a tellement de sujets pertinents y compris les législatives هاد الأيامات اللي راهم يحوسوا بكل الطرق. Quand tu fais les listes, j'aimerais bien que tu vas faire un live prochainement avant que la campagne se termine. بكري au moins il y avait carnaval في الدشرة بداو يضحكوا. Donc le ridicule ne tue pas. Quand تشوفي واش يصرا، je parle de la Kabylie hein, de بلاد القبائل تيزي وزوز طيف جيجل البرج بجاية بومرداس، كارثة بأتم معنى الكلمة.
دوك النظام يبعث لك هذا البريزيليان هذا يدير لك فوضى، وبعد يافي انفلونسور يردوا عليه وبعد ولاو يديروا دي لايف على جالو. اور كو لي سوجي بيرتينون existentiels qui sont vraiment très très importants, la liberté d'expression, les condamnés à mort l'arba'ana tiratan, des élections avec une charte qu'ils ont tous signée, comme quoi tu n'as pas le droit de critiquer ni le pouvoir, ni le président, ni à rien, tout ce qui concerne le pouvoir, الوحدة الوطنية, tout ce ما تهضرش عليهم. le drapeau fédéral kabyle, imagine ما كاش كاع في الاجتماع تاعهم ولا في التجمع تاعهم الشعبية، ça n'existe pas. Les gens يجيو 2-3 personnes dans une salle تدي واحد 500 700 مواطن داخل القاعة، يجيو 10 عباد، حتى الفاميلا تاعهم ما يجيوش، الجيران تاعهم ما يجيوش. دونك لو بوفوار بور باسي تو سا يخلق لك توجور كيلكو شوز وين ندخلوا هذا قبيلي، هذا عربي، هذا مازيغي، هذا شنوي. دوك هذه اللي حطت قالت لك انت يا ماكيست. جو مو رابيل تري تري بيان ايما، tu as eu le titre de sioniste, maquiste, je sais pas les titres خصو extraterrestre يقولوا ايما extraterrestre. Donc au lieu de donner l'occasion à eux pour qu'on rentre dans leur débat, dans leur jeu, je préfère qu'on parle, hein, il faut mentionner, hein, il faut toujours repousser toutes sortes de كما نقولوا كولونيال، نقولها كولونيال تاعهم المستعمرين تاعهم، سورتو arabo ba'athiste musulman. Ça a été toujours depuis le combat kabyle depuis 49 à ce jour. Mais il faut qu'on agisse intelligemment. Ça reste toujours mon point de vue. Après, chacun a le droit de s'exprimer, de dire, parce que moi je prends je comprends très bien. Soit l'influenceuse, bon, entre parenthèses, hein, je parle pas d'influenceuse qui a été envoyée par le système, ou la khartanit بعثوه السيستم. depuis 2019 ما تنسايش اختي ايما في القنوات الرسميه قالوا بلاد القبائل زواف منطقه ارهابيه، وسبوا شهداء وسبوا الاخر قدام الناس وعبادو avec des canaux نقدر نقول رسميين اوفيسيو دون لو سونس وين برلمانيه تهضر، تو الموند يهضر، ليتا غيست هكذا، السلطه التشريعيه قاعده نورمال بيناتكم. بور سومي لا زيزاني نكمل الكلمه تاعي اختي ايما دون لو سونس وين بور نو با كيفاش يقولوا بور بيان سواني لور ايماج à l'international يديروا لكم سوجي كيما هذا. Mais le plus important, c'est سجناء الرأي، حرية للقانون، الدولة الاجتماعية، الدولة الديمقراطية، الدولة الجمهورية، اسمها كما حبيتي. L'essentiel, il faut que chacun s'exprime, pas juste sur les réseaux sociaux ou la plateforme de TikTok avec des gens anonymes qu'on ne connaît pas. Bon, je respecte tout le monde, il y a la répression, il y a tout, mais le sujet le plus important, راهو في قلب الحدث. وإليكم الكلمة وشكرا أختي إيما. ميرسي مقدم تافيت، تفضلي. دوك نطلعكم ميزامية، دوك نطلعكم ليكو دايرين دوموند. تفضلي تافيت. الزول إيما. الزول. والله je suis vraiment choquée, hein. Je suis vraiment choquée de l'ampleur اللي خذها هذا le petit jeune qui est venu à Tizi Ouzou. Et je regrette ما كنتش في تيزي وزو، كنت في الفيلاج، سينو شفتو هضرت معاه نعرضو يشوفنا كيفاش نعيشو. بس هذا ماشي الموضوع. tu sais Emma, dans TikTok ou Facebook il y a toujours ce qu'on appelle les créateurs de polémiques. كما قال أخ مقدم il vient de dire, je vais pas répéter ce qu'il a dit, donc c'est des créateurs de polémiques, une polémique qui n'avance à rien, qui n'avance à rien.
طلق السم تاعو. Il y a des gens qui ont répondu et ça a créé la polémique. Mais nous, en tant que Kabyles, معروفين بلا maturité sociale et la maturité politique تاعنا, ce sujet ne nous intéresse pas. عطينا لكم des gens qui ont répondu et c'est bon. Ce qui nous intéresse aujourd'hui, c'est T'as fait. Vas-y. Ce qui nous intéresse aujourd'hui, ce sont les élections. Ce carnaval fait de chat à les élections. Ce qui nous intéresse, ce sont nos sœurs et nos frères qui sont dans les prisons algériennes. Ce qui nous intéresse, c'est le 87 bis. Ce qui nous intéresse, c'est ce statut de prison à ciel ouvert de la Kabylie. Ce sont les sujets qui nous intéressent. أما هذا الإنسان اللي قاعد تهدر على الماك ولا على je pense que le sujet de la Kabylie ou le sujet du MAC, c'est un sujet qui te dépasse. Il te dépasse de loin. فهمتي؟ وما عندك أي دخل في بلاد القبايل, ni d'Ève ni d'Adam. صح تفهم لك انا الرؤيه تاعي. انا جو trouve que c'est quelque chose de très très important parce que انا je crois profondément que هذا بعثوا le régime parce que حنا le régime algérien il rigole pas. كاش حريه التعبير. Créateur de polémique, c'est ce que je viens de te dire. C'est des créateurs de polémique. دقيقه برك نغلق لك المايك باسكو عندي ليكو باش هكا تسمعيني بيان. Parce que حنا في l'Algérie, on peut pas s'exprimer librement. باش واحد يتجرأ يتهجم على منطقة ويطعن في الشرف تاع المنطقة, ça veut dire qu'il est couvert. Sinon لو كان راهو في الحبس. باش نتفاهموا, c'est pas compliqué. Entre temps, كاع اللي يحلوا لايفات فهموا القبايل باللي إذا نتوما ما تربوش اللحية وما تولوش مسلمين, انتم مرفوضون. Vous allez avoir affaire à nous. nous نقولوا عليكم باللي نتوما ديوتين كيما حلوا اللايف وقالوا. انا جو trouve que c'est très très intéressant parce que شفت واحد الانسان طلع قال لهم كيفاش راكم تهضروا علينا كاع هكا وكاع. ils l'ont complètement insulté et chassé du live. انا pour moi c'est quelque chose شغل شفت واحد يعطيك كادو. اليوم الماك راح يزيد يكبر في القبائل باسكو الجزائريين se sont exprimés. اذا لا كابيلي ما توليش سلفيه كيما قال هاد البرازيليان, قال لهم احنا دولة سلفية, كاين الفيديو تاعو وشفت لي كومونتير كاع فرحانين. اذا لا كابيلي ما توليش سلفية باللحية وما تغلقوش لي باغ, فراح يكون مصيركم اسود معانا. انا جبونس كو هاد لو ميساج عنده ثقل كبير باسكو على بالكم بلي الدولة الجزائرية حاولت تغير لا كومبوزونت سوسيتال كابيل, وعلى بيها بناو بزاف الجوامع pour endoctriner الناس. malheureusement pour eux et heureusement pour la Kabylie كاين بزاف ناس بوغ الأغلبية ما مشاولهمش. دونك دوكا راهم يمناسيو ديريكتومون باللي الدولة الجزائرية سلفية وغير السلفي غير مقبول. دونك إذا القبايل اليوم ما فهموش باللي الحل واحد هو الماك, هنا راح pourquoi vous me signalez? Je vous fais mal en quoi? Pourquoi vous me signalez? N'ayez pas peur. Enlève les commentaires, Emma, enlève les commentaires. Tafat, je m'excuse, je vais rejoindre Emma. Emma, j'étais invité aujourd'hui pour un live. واش هضرتي دوكا ça sort de ma bouche. نقولها لك, c'est ça qui pense تفات ولا عرسقي كي راهو الفوق ولا c'est des gens que je connais. Et ben tout ce que tu viens de dire, Emma, imagine que je l'ai préparé. Malheureusement le live il a été reporté pour demain à 19h je crois ou 17h hors les États-Unis, enfin l'Amérique du Nord, Canada. كاع واش قلتي Emma préparer tout doka, enfin préparer tout, c'est des gens à la بالهم, c'est des gens sont conscients et tout, mais il faut se méfier des fois des cadeaux qui sont empoisonnés. Tu vois un petit peu Emma, il est quelqu'un Emma. Je voudrais te dire à Emma, nous en Kabylie on a l'habitude. Ça veut dire aujourd'hui, Rakit Choufi, c'est un jeune homme qui est venu du sud, mais il y a eu plus grave. Naïma,
نعيمة صالحي c'était une débutée. ما نظنش بلي هذا السيد قال أكثر من نعيمة صالحي. il n'a pas dit plus que نعيمة صالحي a dit qui nous a insulté في الشرف في العرق في كلش. Elle n'a pas fait ce que Gaïd Salah fait pour la Kabylie. Donc pour moi c'est juste un jeune homme, ça reste une polémique, c'est tout. Donc il a eu la réponse qu'il méritait et خلاص, on passe à autre chose. Je ne veux pas que ça prenne des proportions باش ننساو les sujets fondamentaux, hein, les vrais sujets, et je discute moi d'un faux sujet comme celui-là. لو كان في سبة نوضو contre Gaïd Salah, il a fait il était derrière le projet Zéro Kabyle. Belkhadem, il était prêt à nous bombarder. Naïma Salhi, et encore des pages sur Facebook, Milan avec matin, midi, soir, sont la substance, je dis bien la substance de son contenu Facebook et TikTok, c'est d'insulter la Kabylie et les Kabyles. Donc, هذا الشيء احنا والفناه. Nous savons que nous sommes différents, nous avons une différente langue, une différente culture, un différent mode de vie que les autres n'intègrent pas forcément. Ils n'arrivent pas à nous intégrer. Donc, يبنيوا الجوامع يديروا واش يحبوا. C'est très difficile, voire impossible de déraciner les Kabyles de leurs racines. Il est impossible. C'est vrai, نسعى كريعة قاينة كي يتشجع نتيرش اللان. Mais la majorité de la Kabylie, c'est des Kabyles, c'est tout. C'est tout. Et moi, je ne m'inquiète pas sur ça. Le seul problème que j'ai, c'est... Je ne vais pas partager ton avis parce que tous les chrétiens qui sont en Algérie, c'est un message aussi pour eux que je prends très au sérieux. L'Algérie n'accepte pas les autres religions, donc ils sont en danger. هذا اللي بعتوه aussi s'adresse aux minorités religieuses. الفيديو اللي دارها فيديو خطيرة اللي قال باللي الدولة هي دولة سلفية. Les commentaires l'approuvant sont très dangereux. أيضا هذه المرة je supplie tous les chrétiens de sortir d'Algérie. Je supplie tous les juifs de sortir de l'Algérie, c'est un pays très dangereux. الشعب هذا il est imprévisible. عنده كراهية كبيرة ضد الأقليات. وأنا من بين الناس اللي راني متخوفة بالبزاف على الأقليات الدينية في الجزائر. أنا je prends les choses très au sérieux parce que هذا بلاد العشرية السوداء. Ce n'est pas n'importe quel pays. لو كان هاد الشيء صرا في المغرب ولا في تونس نقول لكم بلي ما عندهمش ان باسي ثقيل، لكن هذه الجزائر انا بيرسونيلمون انا ندير الوارنينغ في هذه القضيه، ندير وارنينغ et je prends très au sérieux هاد الاشياء. ارزقي دوك نولي لك طافت ارزقي يا زول. الزلفلون انتم تهضروا الزلفلون j'espère que vous allez bien. Il y a des questions parce que انا نتبع ما قريتش ما عنديش نيفو فريمون مي الا في وين دار هذه لا فيديو دارها ديجا وحده فوالا. يلا لا ديجام كيستيون ميطا لطفي كي تقول لي زعما لي زيليكسيون ما تعرف قبيل ما تعرفوش دايور ريبوندو لهم ديجا يديروا لي كونفيرونس تاعهم وحدهم باسكو هذا ما تقنعوش. Déjà, qui est en live, normalement c'est interdit d'afficher une femme ou là, parce que la femme avec, c'est bon. Où درها à côté في commissariat تاع في la ville. commissariat principal اسمها parce que نتزوجوا. مسألة لطفي لكن أوتونتي أفوكا رجع لي هما جاو et encore ça fait plaisir إن شاء الله يجوا يجوا باش حنا راه يكون عندنا لي بروف باش حنا يستعرفوا من الجناس يستعرفوا انا محقورين يجوا عندنا باش يطاكيونا. هما حبوا ils nous embêtent parce qu'il faut عامله بال من القبايل يزعف
Et il faut avoir زعما نديرو l'agressivité. Amir, tu me réponds s'il te plaît. خويا رزقي, tu as tout à fait d'accord. Je suis tout à fait d'accord معاك. واش قلت دوكا c'est une vérité حقيقة تيدت. Je pense que tu as fait référence à ce matin à un candidat qui a fait un live et je demandais de montrer la salle. Il m'a montré la salle. Mais le problème, il est tellement plus profond. Hein. Oui, le fait que je rejoins Tafaf, même Emma, hein, je rejoins Emma dans elle a tiré la sonnette d'alarme, le warning, hein, les flashers, par rapport à ce qui se passe. Je suis tout à fait d'accord avec elle. Heureusement que c'est pas aujourd'hui, en juin 2026, que moi personnellement j'ai tiré la sonnette d'alarme en 2019, 2020, 2021. Mais il y a une chose qui est tellement pertinente, il faut dénoncer, il faut en parler, il faut faire des lives, malgré que كل واحد كيفاش ياخذ السوجي هذا كما قالت مولات اللايف. Pour elle, c'est quelque chose de très très important. Pour Tafaf, il a dit qu'en quoi il y a des choses qui sont, je vais dire, plus importantes aussi, c'est clair et net. Il y a des sujets qui sont prioritaires, il y a des sujets qui sont, je peux parler demain, après-demain, mais chacun a le droit de s'exprimer et chacun doit respecter l'opinion de n'importe qui طلع قبايلي ولا شاوي ولا عربي ولا كندي امريكا ليسونسيال كل واحد يسمع له يحترم الرأي تاعو. Après ça reste que heureusement que Emma نعرفوها, elle est tellement gentille, c'est notre sœur, on sait que elle est tellement flexible dans les sujets, dans la gérance des lives et tout, c'est pas ça le problème. Mais il y a d'autres lives juste à côté maintenant. هنايا برك وين داروا ils ont fait quelque chose de comme si c'est une affaire d'État. C'est vrai, c'est très très important de en parler. Mais moi personnellement, je donne pas d'importance par rapport aux élections législatives dans le sens وين صارت مهزله. الله يرحم كيفاش يقولوا هذاك اللي كان يدير واسمه الحمله الكرنفال في الدشره يافي اون سيغتان كريديبيليتي كانت شويه مصداقيه. ناس تكذب وهما يصفقوا. دوكا ما كاش اللي يصفق, ما كاش الواحد هذاك اللي يصفق يقول لهم بصح راه الناس تعرفوا به. C'est ça qui est le malheur, hein, parce qu'au niveau international, يا جماعة الخير ما يحسوش هذا اللي جا تيزيو الزوق لهم البار والكاسيات والعارية ويسب الشرف تاعنا. الدولة بحد ذاتها سبتنا وطعنت في الشرف تاعنا, طعنت في جميلة بوحيرة, طعنت في شهداء, طعنت في عمدان رمضان, في قريب بالقاسم, أمام ماهيش قنوات الخاصة, لا في القنوات الرسمية في التلفزة الوطنية. دونك كما قالت شكون هي جميلة؟ Tu te rappelles pas نعيمة صالحي lorsque قالت بنتي نعيمة صالحي وي دايوغ دادي يرد لها بيان كوم يفو. Exactement. Donc Emma, رانا لحقنا وين الوقت. tous les sujets sont tellement pertinents au même temps. كل واحد يشوف المصلحة ماشي المصلحة تاعو, واش كي أولوية لا بريوريتي. Est-ce que هذا اللي جا tout à fait d'accord, tu vas défendre la minorité, soit chrétienne, juive, même les athées,
وواحد يطلع يقول لك انا هذا واش صرا مو جو سي لي كونداني ا مور لا بريوريتي السجناء ماشي هذا. دونك النظام حبيت دار تكشوكه باش نساو لو سوجي اسونسيال. فوالا خويا ارزقي جو بونس كو جو تي ريبوندي بارابور ا سا. نقدم نروح نشوفوا سارة. سكي سور سي كي سون ان دو بريباري كيلكو شوز. سارة عزول الزول فلاون الزول اما زول فلاوني مره. حبيت نقول على هذا الانسان الصحراوي هذاك اللي قال لي باسكو سب القبيليات اون جينيرال بلا عرابتو. ونقول لك اختي اما ماشي الاول، العام اللي فات واحد ثاني من جهه الصحراء ثاني فوتا كاع البحر نورمالمون في تيكزيرت. نسا كانوا في البحر ايفيدامون ما يلبسوش النقاب ولا الحجاب. هو قال لك شوف العرف تيزي وزو فوالا هذو على ماشي الدوله اللي بعثتهم ما على بالهم بلي ما الدوله ما تحاسبهمش كي تسب قبايلي قتل قبايلي. القبايلي دير فيه واش تحب ما يحاسبوكش. لا بروف نايا مصالحي ما خلات ما قالت على ما داروا لهاش ولا نهار واحد في عند لا بوليس ما دخلتش كاع لا جوستيس ما دخلت والو ما على باليش انا. فوالا هذو وراهم دايرين حمله. انا جاب لي ربي باسكو راني نشوف بزاف لي فيديو خارجين كونتر القبايل يسبوا فيهم ينعتوهم بابشع الاسامي الزوار. واحد القبيله دار فيديو قال له لو كانت نوض الحرب ما نقراوش الاماعيزيه ميم با ما قاش الامازيغيه الاماعيزيه. الكفار اليهود ديتو سي غراف والدوله ساكته عجبها الحال. انا بور ما سي ليسونسيال وي محبس وي السجن من اولويه بصح ميم هذه الحمله اللي داروها ضد القبائل يعني من بكري مي بصح لي زاني هذو اللي الاخرين راهي زادت فيها بزاف. انا وحده ما نقدرش صايي ما نقدرش نشوف فيهم. والدوله راهي ساكته. ولو كان يخرج قبايلي يا اختي اما والله لو كان يخرج قبايلي يدير لهم كيما هكذاك والله غير يروح 20 طون الحبس. يقولوا لك راك مع فرحات مهني راك مع الانفصال راك سي بوصل القبائل مساكن راهم ساكتين. يجي نهاركم وتخلصوا كاع كيما راكم كي هذيك الدوله الحقاره كي هذاك الشعب المذلول اللي راه يتبع فيها. انا ما نسمح لهمش فريمون. Anna, Sarah, Anna, je pense que le MAC devrait se saisir de ça parce que كي تشوفي les vidéos تاعو يتكلم باسم الدولة السلفية وبيسك الدولة كما قلتي ما دارت له والو ça veut dire qu'elle le valide. وهنا هذا من بين تهجمات اللي تبين العنصرية ورفض القبائل بثقافتهم ودياناتهم باسكو في لاكابيني كاين ديانات كيما تقولوا نتوما في تجمعت تحلفوا بجمع الايمان. دونك باقي الوطن يرفضوا هذا الشيء. دونك moi je trouve que c'est des preuves solides على لا ديفيرونس اللي كاينه. نعم ايما اسمحي لي سيتو بلي دي سيكوند ايما شفت لا فيديو هذاك وين دارها ميم با 50 متر على كوميساريا برينسيبال في تيزي وزو. كوميساريا يقولها كوميساريا اونتي كريمينال فهمتي وين دارها باسكو نعرف تيزي وزو. Oui, donc تفضل. Je voulais juste rebondir. Merci Emma. دونك غدوه تسمعوا السيد هذاك اعتقل من طرف السلطات الجزائريه. بعد كيفاش يخرجوا الحمد لله الدوله دارت خدمتها. ما تدخلوش في اللعب يا اخواتي واخواتاتي كيفاش كما يقول عبدو سمار ولا جيلو. يا اخواني واخواتاتي يا جماعه الخير. Demain, il sera arrêté, soi-disant, on va supposer qu'en quoi يحكموا هذا يعتقل. عباك تصرى كتار ينوضوا في الصحراء ينوضوا في تندوف ينوضوا في التوارد. Je te rejoins pas au contraire. شوف انا اللايفات كاع اللي شفتهم وهذا السيد دخلت في البروفايل تاعو وشفتو هادو راهم يقولوا لكم باللي هاد الدوله كاع كيما راهم ميم اللي بيبليتهم في اليوتيوب قال لك دير اللحيه تحبس الشراب اوكي ما ديرش اللحيه ما تحجبش مرتك ما تحبسش الشراب نو.
pour moi au contraire c'est quelque انا يدخلوه للحبس وينوضوا الاخرين au contraire ça prouve que il y a انا شوفوا ما نكذبش عليكم انا كي شفت هاد السيد ديجا عاودت الفيديو تاعو 3 فوا باش فهمت واش هو يقول باسكو اللغه تاعو ولغه الشمال ماشي كيف دونك il m'a fallu du temps باش نفهم واش هو يقول بيان سور لو شوك كي شفت باللي هو ترعد كي شاف مرا لابسه سروال وتيشيرت il pouvait pas se retenir donc déjà خلعني وشنو هذا جزائري هذا j'étais choquée parce que là j'ai vu la différence culturelle, la différence civilisationnelle, la différence religieuse, la différence linguistique. Comment faire état? كيفاش ديروا نتوما une nation? C'est impossible. انا pour moi هذا c'est une perle. اللي كان يقول لي خوا je suis désolée mes amis. انا هذا السيد تقولوا لي هاد السيد وطافيت عندهم لو ميم باسبور excusez-moi non c'est pas possible اعطوني لو بوين كومان entre هاد السيد وطافيت اعطوني un point commun comment faire une nation on ne peut pas faire nation في l'Algérie انا pour moi هذا c'est une perle parce que déjà الجانب السلفي اللي يتكلم عليه ولا فاليداسيون وتكلم باسم الدولة السلفية يعني au-delà de la Kabylie الدولة الجزائرية راهي فاليدات له بلي هي دولة سلفية c'est très important mes amis لما تكون الدولة تعترف بأنها سلفية هنا عندنا بروبليم même مع السنيين باسكو السنة ليسوا سلفيين donc même القبائل المسلمين ils peuvent pas appartenir à cet état انا pour moi هذا c'est une perle ينوضو ما ينوضوش يدخل الحبس ما يدخلش le témoignage qu'il a donné avec le support qu'il a eu كاع لي سندوه ولي كومونتير اللي شكروه pour moi c'est du pain béni هاد السيد انا سمحولي بصح انا واحد يعطيني كادو كيما هذا انا نديه ونكسبلواتيه au maximum je ne vais pas me gêner باسكو ماشي قضيه الشرف في المراه ولا ماشي شرف في المراه والخرطي قلت لك طلعت وهرانيه تهضر على شرف القبيليه واحد يخبط راسو في الحيط مع كل احتراماتي الوهرانيات بصح نتوما على بالكم وانا على بالي خلونا نشوفوا فريدم تفضل السلام عليكم واش راكم صباح لاباس صباح لا واش راك صباح الحمد لله فريدم قولي على هاد البريزيلي هذا اللي جا من لي فافيلاس شو هذا بريزيلي سان بريزيليان دا الجنسيه الجزائريه كان يسكن في لي فافيلاس تاع البرازيل جا تعلم اعتنق الاسلام وتعلم اللغه العربيه واليوم راح يتهجم على منطقه القبائل ما رايك في هذا على واش داروا له منطقه القبائل علاش يتهجم عليه العراء عندهم العراء بصح واش دخلوا هو برازيلي ديال الجزائر ديال الجنسيه وزعما اعتنق الاسلام من الصحراء شفت كيفاش حتى انت بالك صح باك تشوف باللي ما يشبهش الجزائريين لا الله على بالي صح شوف فريدم هذا جزائري وإيما ماشي جزائرية اسكو سي نورمال الإخوة والأخوات المستمعين اسكو أنا اللي عندي بلوس دو بوين كومان مع طافيت ولا هذا قولوا لي برك نحلكم لي كومونتير باسكو سي ترو بو سمعت الأخ هو تهجم على شرف باين هذا كيف حكيتو راه كان من الصحراء جا يعيش في تيزي وزو ولا في جايه ما جاش يعيش لي فونو فيزيتي وشاف مراه لابسه سروال وتيشيرت وقال لك كاسيات عاريات بصح واش دخلوا كل وحده والحريه تاعها كل وحده والعاده تاعها كل وحده والتقاليد تاعها ما يجيش يدخل روحو في انسانه خاطئته معنى هذا واش تقول ان الدوله ما دارت له والو
على الدوله في رايك في رايك الدوله الاسلاميه هيك مكتوبه برك في القانون باللي دوله زعما بالاسلام بالحبر فقط، بصح في الواقع ما كاش. ما نو، قانون الأسرة كله شريعة إسلامية. بصح الاسلام تاعهم هما اللي يحكموا به، ماشي الاسلام اللي راهو يشوفوا في الواقع. فالصح ما كاش الاسلام، فاهمه؟ كل واحد تشوف جرائم القتل هذوما نورمالمون يصرى قصاص، فاهمه؟ شعب واحد يدير جريمه فيها اليامات نورمالمون يحكم عليه بالقصاص. نورمالمون في الدوله الاسلاميه في الاسلام نورمالمون وش يحكم عليه بالقصاص، تقول بصح هذوما لهذا الشخص اللي راح للمنطقة رحبوا به ويتهجم عليهم بهذه الطريقة؟ اسكو tu trouves que c'est normal؟ ماشي نورمال ابدا، ماشي نورمال. ايما سيل تو بلي ما تقوليش منطقه سيل تو بلي. وي البلاد لا كابيلي ولا بلاد القبائل، باسكو انا كي نسمع منطقه هذه ça me blesse beaucoup sincèrement. je t'ai jamais demandé quelque chose mais s'il te plaît. انا كي نسمع منطقه القبائل ça me fait très mal. nous ne sommes pas une منطقه, تفات nous ne sommes pas une wilaya, nous sommes un peuple, nous sommes un pays. moi je voulais juste اسمح لي اخويا معليش. سليمان نقول شكرا اخويا تفاث. merci pour la remarque. Emma, moi je vais descendre. نقول لك ايما شكرا على اللايف وشكرا للجميع اللي يدخل وقال رايه. Je profite. Est-ce que je peux lancer un appel, Emma? Il y a un micro qui est ouvert. T'as fait ton micro, s'il te plaît. C'est moi. Je peux passer un message, Emma? Oui, vas-y. Ok, donc je profite aujourd'hui, c'est la fête nationale du Québec, le 24 juin. C'est une fête tellement sacrée, mis à part côté religieux, mais côté souveraineté et fierté. Donc je lance, je remercie gars les Québécois, alors en particulier سواء les Québécois نقولهم bon fête nationale هذه من أولا. ثانيا je remercie la société québécoise, soit les partis politiques, soit la société civile, l'élite québécoise, en particulier Amitié, Kabylie, Québec, et les partis politiques اللي يعاونوا في بلاد القبائل وفي الشعب القبائلي منذ أكثر من 20 سنة أو 30 سنة, سواء au niveau provincial, au niveau du Parlement québécois ou la fédérale au Parlement d'Ottawa fédéral. الخدمات اختي ايما اللي قدموها للشعب القبائلي سواء على مستوى البرلمان الكيبيك او البرلمان الفيدرالي. Je leur tire chapeau et je leur remercie. À leur tête, soit le chef de bloc québécois, M. Fléchette, ou là le député Mario Beaulieu, اللي راهو يعني يدافع في البرلمان وعلى المحبوسين وعلى السجناء وعلى القضية القبائلية وعلى تقرير المصير وعلى القضايا الدولية خاصة l'autodétermination du peuple فيما يخص القانون الدستور الجزائري وين الجزائر مضات عليها. Donc je le souhaite une très très bonne fête et je le souhaite aussi beaucoup de succès, beaucoup de prospérité et progrès. نشكرهم ونرفع لهم القبعة. Je tire chapeau. au même temps اختي ايما راني رايح الجنازة اليوم. اليوم يدفن الشرطي اللي مات في لافيزيات, الشرطي اللي معروف بن مروان, يدفن في لا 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 كيفاش يقولوا المقبرة هنا juste à côté. Il y a eu je suis tellement ému par rapport à l'hommage à la SPVM ou la GRC ou le fédéral ou provincial.
داروا واحد الجست بارابور سو بوليسيي qui est algérien qui s'est sacrifié pour que العنف الكبابي اللي راح ضحى بحياته باش يعني ينقذ ارواح سواء من كندا والامريكان ومونريال ومن كيباك. نرفع قبعتي ليه تانيت اليوم جنازه تاعو. Donc c'est pour ça que je vous dis Emma, je descends et j'espère que on va faire un live par rapport à ce phénomène الظاهرة هذه لأن بين قوسين le présumé مات المجرم ماهوش عربي ماهوش مسلم ماهوش المجرم تعرفوه. D'après les premières informations, moi je crois pas ni à CNews ni l'américain ni Canada mais نحوسوا على المعلومات الموثوقة الأصلية باش ما ندخلوش في كيفاش يقولوا في لا بوليميك تاع شكون قتل شكون ما قتلش. لكن احتراما لأسرة الشرطي هذا احتراما للشرطية المصابة راهي في السبيطار احتراما لكل الضحايا أرجو من إيما درنا لايف بروشانمون بارابور à cette histoire parce que Inch'Allah, parce que moi j'ai pas les détails, j'ai appris pour la fusillade بصح ما عنديش الديتاي. de toute façon الله يرحم كاع الناس اللي كانوا يعني السيبل من المجرمين. بيان سور نحن ضد اي عنف كان وموجه على اي انسان كان باسكو l'humanisme اولا اي ما كان اوكين اكسكوز باش الروح تاع الانسان واحد ينحيها له مهما كان دينه مهما كان عرقه مهما كان توجهه السياسي او توجهه الجنسي. طبعا هذا الشيء مرفوض لو كوندان فيفمون. ميرسي إيما شكرا تفات شكرا إيما أرزقي أغرب طلع اسمح لي أرقي أغرب شكرا إيما peut-être tout à l'heure avec décalage horaire. شكرا لكم جميعا اقعدوا باحترام اللايف سوف يواصل. على لا بروشين. ميرسي مقدم طبعا ترحموا على هاد الناس مي اوسي باش الحبايب ما يزعفوش عليا يا اون شوز بوتيتر كو نتوما تصرى لكم كونط اون سويتش دون لونغ ا اون اوتر كاين حوايج اللي حفظناهم خاصة في اللغة العربية كاين حوايج حفظناهم. دونك جيسبر كو ميزامي قبايل ما يزعفوش علينا. طبعا نحن نعتبر القبائل بلاد مي طون زون طون vous savez chasse le naturel il revient au galop. كي تحفظي حاجة malheureusement ça peut arriver كي نقولوا منطقة sans le penser bien sûr. خلونا نشوف أغرب Merci beaucoup pour ton live déjà. J'aime bien, toujours, je suis branché à tes lives déjà. Non, il n'y a pas de problème. Non, il n'y a pas de problème. Mais oui, et qui quand je tombe dans notre personne, nous avons. Mais envers toi, non. Je sais que toi, comme tu penses, parce qu'on appelle ça en français la loi de Pavlov. Parce que Pavlov, répétition, Montega, oui, Montega, mais c'est un pays, merci de fait, voilà, au moins les honnêtes, il est sincère. Moi, je préfère une personne qui me parle honnêtement d'être hypocrite. On n'a pas d'hypocrisie, d'accord? Voilà, juste entre parenthèses, merci Ima. أنا قبائلي, je suis un Kabyle, قبائلي. Je suis pour l'indépendance de la Kabylie. Je maîtrise algérois parce que je suis né à Alger centre, 33 ans Alger centre. Nadra déjà bien, très mieux que les Algériens. درجة وتكلم عربية فصحى أكثر من العرب عايشين في الجزائر. والمشكل لا أتقن كثير القبائلية. C'est ça le problème en fait. C'est ça le problème parce que حنايا القبائل on n'est pas contre les Algériens, jamais de la vie. On est contre jamais de la vie. On n'est ni contre les Algériens, ni contre les religions,
قلناها وعدناها، la religion c'est une sphère privée. C'est une musulmane, c'est une kabyle musulmane, elle est libre. C'est un homme ou une femme, elle croit ce qu'il veut, même s'il croit une pierre، même حتى ولو تأمن بالحجرة، المهم لا تضرب أختها أو أخوها. هذه c'est ça la mentalité kabyle en fait. Sid, on va revenir au vif du sujet. هدايا un Brésilien، هذا pour être un Brésilien بعيد عليه بزاف إيما. Les Brésiliens c'est un peuple, même il y a la misère, il y a tout, c'est un peuple ouvert d'esprit, c'est pas pareil lui c'est un Algérien contaminé par la mentalité arabo-musulmane. Elle a été envoyée peut-être par le pouvoir, c'est possible, hein? Bien sûr, c'est possible. Elle a été envoyée par le pouvoir algérien. On a été traité de tous les noms. Même tu fais des lives, pourtant tu es une vraie berbère. Hein? Toi, tu es une vraie berbère. Tu es une vraie berbère de l'Afrique du Nord. Ils t'ont traité de tous les noms. Parce que toi, tu es chrétienne et tu as des descendants juifs. Pour être algérien, il faut être arabe et musulman. Tout simplement, vous n'avez pas compris ça? C'est pour ça nous, ma soeur Ima, أختي إما العزيزة، لازم. لي غريبه نضربونا بالسينيال، ديروا لنا قلب الاشتراك سيل فو بلاي. Comment faire comme l'ishtirak? Renvoyer des... Attends. Bon, voilà, je renvoyais des fleurs, moi j'ai pas renvoyé. Bref. Voilà, Emma, voilà. Tu es traité de tous les noms, tu es Yahoudi. Ah oui, Yahoudi n'est pas algérien, n'est pas Afrique du Nord, vous êtes malade, vous. Les vrais, les premiers qui sont venus en Afrique du Nord, c'est les Juifs. Tout simplement, il faut lire l'histoire. غريب اسمح لي، je vais t'arrêter برك هنا، قعد معايا باسكو سيد علي je pense qu'il veut partir. Si je me trompe pas, de toute façon il veut intervenir. اسمح لي برك غريب شويه لي زامي، قلب الاشتراك باسكو على بالكم السينيال. تفضل سيد علي. انا عجبتني كي قال لك Pavlov. C'est vrai, hein, on est programmé. صراحة كيما ce que Pavlov faisait avec le chien à chaque fois qu'il y avait la sonnerie avec la lumière rouge, et عندهم même réflexe. ولينا هكا effectivement. تفضل سيد علي. يزيد فضلك اختي العزيزه. نو جو با ديسوندر، راني معاكم حتى يخلص اللايف. يا با دو سوسي، ما تهبطيني. جو ريست à l'écoute، يا با دو سوسي. فوالا شوفي واش حبيت نقول لك. انت يا الجيرواز على بالي، وانا شويه الجيروا، ما عندناش ريشه فوق راسنا. مانيش نقول هكذا بور باش نديفيني روحي بارابور aux autres personnes, aux autres régions. مي انا نهضر معاك انت سبيسيالمون باسكو على بالي بلي راح تقرا لي بين سطور. On parle algérois. D'accord? Alors, nous les Kabyles, je suis né à Alger, je suis un enfant du Bab el Oued. Je suis au Canada, je suis à Montréal. J'ai vécu une enfance terrible par rapport au racisme اللي والله. شوفي نهضر بالعربيه ديالك. تعرفي انا ان ويكاند نروح نشوف لي شما، شوي ان سيبورتور دو لي شوي كابيلا، نحب لي شما، نروح نشوف لي شما يلعبوا مع لا جياسكا، لا جونيس سبورتيف دو كابيلي. الستاد كومبلي، جاو اليهود حاجه ديال محمد، كوم سي لي جويف مانيش عارف واش حاسبينهم. ما تعرفي شوفي نقول لك واحد الكلمه، اقسم بالله العلي العظيم، الوغ كو موا جو كخوا با سا، مي العرف حنا كبرنا هكذايا. معليش لحقنا لواحد المرحله ما تقدريش تديفيني حاجه صح مع حاجه كذب. لا كونكليزيون حنا القبايل، انا شوي كابيل، شوي با عرب،
Je suis pas musulman. Je suis pas chrétien, je suis pas juif. Je suis un non religieux. Moi, je crois aux valeurs humaines. أنا نؤمن بالقيم الإنسانية. حنا ماشي ملاح، حنا القبائل ماشي ملاح، حنا ماشي ملاح، حنايا على حساب نتوما واش تهضروا، نتوما واش تقولوا القبائل ياكلوا الحلوف، القبائل الحركة، القبائل زواف، الور كل زواف كانوا في بلعباس وفي بسكلة وفي شلف، جامي كانوا في لاكابيلي. حنا ماشي ملاح، اخطوا ربنا، خلونا ندو الاستقلال تاعنا. انتوما عندكم الجيري ديالكم اللي دارتها لكم فرنسا، وحنا عندنا نوتر كابيلي بوان على لين. لو مسيو هدايا اللي راهو في الصورة، انا والله ما نلومو، شحال في عمرو هذا؟ 4 دورو، في عمرو 4 دورو، هذا ما يعرفش مسكين، والله ما نلومو، رماوه على راسو، ولا بالك ما رماوهش على راسو، بالك بنيتو طلع دار فيديو باسكو عنده ديزيكو مع لا بريس، مع صحافة الدعارة وصحافة العار وصحافة زيغو اللي راهم يفيكيليو واحد ليماج على لاكابيلي، اللي لاكابيلي نختم بهادي، سمحي لي إيما بالك راني طولت. لاكابيلي باين أول نوفمبر ندار في بلاد القبايل، مؤتمر الصمام ندار في بلاد قبايل. لي 22 اللي داروا الثورة، اللي يافي 13 من لاكابيلي، الباقي سيدي شاوي، يا با داراب اونتر لي 6 بوضياف الله يرحمه والجماعه اللي كانوا معاه، 5 من لاكابيلي، واحد برك من المسيله. النشيد الوطني داروا ان بربر، الاعلام ديالهم انا ما نستعرفش به، دارتو ان فرونساز. النشيد تاعهم لحنو مصري، ما رانيش نهضر هكذا بلاين، راني نهضر باسكو سي لا رياليتي، هذا هو الصراحه. الور خلونا ترونكيل ندو الاستقلال تاعنا. حنا ماشي ملاح، حنا كفار. شوفوا حنا بون مانيش معاك إيما، مع لي زوديتور اللي راهم يسمعوا، حنا كفار، حنا ناكلوا الحلوف، حنا ناكلوا رمضان، حنا ماشي ملاح، حنا حركه. اخطونا، هذا ما كان، خطونا سيتو، اون دوموند با بلوس. ندو لانديبوندونس تاعنا، نولوا كيما كنا، وكل واحد الله يسهل عليه. الجيري الله ان شاء الله ربي يفتح عليكم ان شاء الله. خلونا ترونكيل، هذا ما كان. اسمح لي سيد علي دقيقة. حكيم سي فو بلي ميوتي وقبل ما تطلعوا. حكيم تفضل. حكيم حل المايك. الزول السلام عليكم. ديزولي إيما والله ما عرفت ميم با بلي طلعت، اسمحوا لي. يا با سوسي، معليش غلق المايك دقيقه، دوك نعطيك الكلمه، داكور. اسمحوا لي انتم برك باسكو اذا رماركيتو ايما ولا كان واحد يحب يطلع، نخلي بلاصتو ولا عندك لي دوموند نخلي بلاصتو. سي بون ريسبي. حبيت نتكلم على شيء باسكو فكرني، ودايوغ دوك طافيت تضحك على هذه النقطه. البارح ديت هذاك ليكستري تاع ديك العجوزه اللي طلعت لنا في السطح باش تسبنا، باسكو عييت انا نخبي عليكم، قلت دوكا نولي هذوك لي زيكستري نحطهم للعالم. هذيك اللي طلعت البارح تاني زادت تهدتني بالقتل بطريقه، على بالكم الطريقه اللي قالتها باش ما نعاودش الكلام هذاك، وبدات تقول لي اليهوديه الكلبه، اليهوديه الفيحة. مادام العجوزه اللي الكبرانات راهم يلعبوا بيك وانتي عجوزه، سمعيني مليح. اليهودي اللي تقولي عليه بلي هو كلب وفايح، وانتي تصفينني بهذا الشيء، وانا قلت لك افتخر بعرقي. حنا رانا 0.1 ولا 2% de la population. الحمار فينا انجينيور، حمار فينا. انا الشعب تاعي اليهودي ماهوش يموت في البحر الابيض المتوسط. الشعب اليهودي ما يبكيش باش يعطوله فيزا. الشعب اليهودي ما يحللش باش يولي فرنسي. هذه اونتر بارونتيز.
الشعب اليهودي ما راهوش يعاني، ما يقدرش ياكل اللحم، ما يقدرش ياكل الحوت. الشعب اليهودي ما يوروش بالصباع يقولوا عليه سراق، يقولوا عليه كذاب. دونك هذه باش نفهمك من هو الشعب اليهودي. لما انتي هددتيني بالقتل tu n'es même pas capable تجي الولايات باسكو انتيا ما عندك حتى جنسية، عندك الباسبور الأخضر اللي بيه ما تقدريش تتحصلي على فيزا باش تجي الولايات المتحدة الأمريكية، أرقى بلد في العالم. دونك لما quand on n'a pas les moyens de sa politique ما نجوش نهدو الناس وما نجوش نسبو الناس. نهار الشعب الجزائري يولو فيه لي بري نوبل ويولي الباسبور تاعو وين يمشي يحلو البيبان، ما يقعدش يدير لاشان عجل فيزا ومن بعد يكتبوا له ريفوزي. نهار الشعب الجزائري يولي ما يبكيش ويحوس على لو ديكري دو ناتوراليزاسيون باش يطلب الجنسيه الفرنسيه. نهار الشعب الجزائري ما يوليش يموت في البحر الابيض المتوسط. مادام التما تقدري تهضري معايا، تقدري برك تهضري. اما اليوم كي تطلعي وتسبيني وتهديني بالقتل، هل انت وشعبك vous êtes à la hauteur des juifs؟ absolument pas. نهار حليت لايف باسكو vous savez que parfois نعاود نسمع لي فيديو. تشفاي تافات هذاك قعقاع اللي طلع معانا، تشفاي عليه اللي بدا نحن إخوة ونحترمه وكاع هادشي الخرطي باسم الإسلام. كي عاود سمعت الفيديو هذاك واش قال المسكين اليهودي في دينه. هذا يلعبها مربي. فاش مسكين كربي خلق الأنبياء يهود، كربي جاب شريعة موسى، فاش يا قعقاع عندها تلحق اليهودي وتقول مسكين في دينه؟ فاش دين اليهود مسكين وانت قرآنك يقول لك لن يؤمن أحدكم حتى يؤمن بالله وكتبه ورسله، والرسل قاع راهم يهود، غير محمد ليس يهودي. فاش انت يا قعقاع خير من اليهودي اللي علمك تصوم؟ انت كي تصوم العاشوراء تصوم على من؟ اسكو الشعب الجزائري اللي خرج من مصر ولا الشعب اليهودي اللي خرج من مصر؟ انت حتى في صيامك تصوم على جاليانا. دونك مانتونو مي زامي شوفوا ابارتيغ دو مانون اللي يجي يسبني على عرقي اليهودي راح نعريكم. اوكي، كل واحد يعرف قدره. انا عمري ما سبيت انسان على دينه ولا عرقه، ولكن جاب لي ربي فو فو ميتر لي فيريتي هكا اون بلان غول باش تفهموا من تكون ومن اكون انا. فهمتوني؟ قبل ما جزائري يطاول على يهودي يعاود يشوف هو من واليهودي من. باسكو لي بري نوبل اللي داوهم لي جويف نتوما واحد فيكم ما دا بري نوبل. اوكي، هكا باش نديرو سور اون باز سان. هذا واش حبيت نقول الميساج لهاديك العجوزه الراشيه اللي فيزا ما صحتلهاش وشتيها تلمو تحلم يكونوا عندها لي ناسيوناليتي. تبدا انا عندي لي ناسيوناليتي، عندي 4. ديك 4 انت عندك باسبور خضر ما يسوى والو، من الجزائر ما تخرجيش حتى باش تروحي لمالي وما تجوزيش. نعاود نولي الحاكم. تفضل حاكم. ميرسي يا إيما. دوك عندي غير تدخل يعني صغير على الانسان هذا. يعني حنا والفنا كيما هذا الانسان يعني تقريبا ما فيش لا ديفيرونس بينه وبين الحيوانات، بصح رانا والفنا بزاف وعارفين باللي هما استعمار. ما وليناش نتاثروا زعما كي نسمعوا لهم يعايرونا كيما هكا. والفناها كاع من بكري. تعرف واش يغيظنا حنا؟ دوك تغيظنا كي تشوف ان كابيل دو سيرفيس، ان كاديس، تشوف قبايلي يجي يسبك. ما عنديش تليفون واحد اخر كنت نوري لكم واحد لا فيديو دان جورناليست كابيل الجيريان سوا ديزون الجيروا. الور لي بروبو راسيست اللي يطلقهم غير البارح، ماشي بزاف، غير البارح اعلن نوتر بريزيدون فرحات مهني
بارابور على فيزيتنا لانفيتاسيون من مشى لاسرائيل. شوف ما كاش يعني احقر شعب واغبى شعب لو بلو كريمينال سور تير كيما لي زالجيريان اون جينيرال سون اكسيبسيون. المهم مازال ما شفناش يعني اللي فوتنا حنا في الراسيزم وفي لاكابيلي فو بهذه تاع من 2001. حنا في الجي دي كابيل كانوا يقيسوا لنا دوموندينا لهم الماء في لو 14 جوان باش نشربوا العطش في لو 14 جوان مع الحمان، وقاسونا الزيت سخون من البالكوات. انا عاقلين مازال رانا عاقلين وما ننسوهاش وجامي ننسوها وجامي تتهنى الجزائر هذه تاعكم بلا ما نستقلوا. غيدوها معليش خليها تطول، ما يديروا في بالكم باللي هذا الجيري هذه غنديروها اكثر اللي داروا القبائل فرنسا واللي داروا كاع لي زوطومان وروح اللور. وشكرا. ميرسي يا ايما. ميرسي حكيم. تفضلوا اذا كشما واحد. ايما عندي مداخله صغيره. ايما تفضل. عندي مداخله صغيره، حبيت نحكي لك واحد الحكايه باش تفهمي العقده تاع الشعب الجزائري اللي غرسها فيه نظام هذا الكلب منذ 62 وغرسها فيه. كنت قاعد في وين مضاري وقاعد في عندي اون اكتيفيتي كل يوم نديرها، تسمى لازم نختلط بالناس ويجيو يكسروا معايا كلام مليح. يريح معايا واحد كنت نشوف اللايف تاع ماريا. من قاعد معايا قال لي واش راك تشوف فيها هذه؟ قال لي هذه ملحده هذيك تشوف فيها. قلت له لا صاحبي بصح واش دخلك انت؟ قال لي هذه ملحده. قلت له واش تهضر في الدين؟ قلت له تهضر في السياسه. قلت له انت واش دخلك؟ قال لي منه ملحده وانت حاب تروح للالحاد ولا تكفروا منه. قلت له يا صاحبي راه تحكي كره. قلت له هذه راهي تحكي في السياسه امور نتايا لا تجرؤ على ان تتكلم عنها. نتايا تروح للجامعه تصلي الجمعه والامام يبقى يخطب عليك والامام تاع السيسي بيحكي عليك يهضر وما يتجرأش يحكي هذه الحكايات. قلت له ماريا قلت له تقدر تهضر العفايس بلا ما يقول حتى واحد، بصح نتايا تروح وتسكت وتبلع فمك تسمع الامام هذاك شو يهضر تاع السيسي بي وتسكت تبلع فمك. ما لو منه وقال لي لا هذه ملحده وعلاش. قلت له يا ودي صاحبي روح ودي حكايتك. وهذه هي تسمى باش تفهمي باللي الشعب الجزائري عنده نقص والعقده هذه ما يقدرش يتقبل الاراء تاع الاخرين والافكار تاع المعتقدات تاع الاخرين. وهذه هي. تفضلي. ميرسي فريدوم. ايفيكتيفمون احنا شفنا يا اخي اللي يحكموا الجزائر كاع مسلمين منذ 62. قولوا لي المسلمين واش داروا للجزائر؟ لازم تتعلموا ان الدين امر شخصي والدين ليس مظاهر. اللحيه والقميص ليس الدين. كغلطين هادوك يقولهم المنافقين يتظاهرون بالدين وداخلهم كل كذب. الانسان اللي متدين يكون عنده علاقه شخصيه مع ربي ماشي للناس. ما اللي دير الجلباب راهي للناس واللي يدير اللحيه للناس ماشي ربي ما يدخلكش الجنه باسكو عندك شعيرات. لا ربي يشوف القلوب. اذا مازال ما فقهتوش لهذا الشيء عمركم ما تقدروا تافونسيو، عمركم جامي. ولا الدين المظاهر. دين المظاهر. تفضلي. ايما بس برك نقول لك حاجه ضحكتني كي شفت لا فيديو تاعو في البحر. هذا الجن هذا شفتو عريان في البحر، عريان صافي يلبس برك شورت. تعرفي بلي انا الزوج تاعي جامي يتعرى هكذاك في البحر. ممكن نروحوا لبجايه الازفون التيكزيرت وكامل دائما يلبس تيشيرت ويلبس شورت كبير جامي يتعرى. دونك انا نقول لك من هذا المنظر وعلاش تعريت هكذاك؟ ديجا انت راك متعري، كيفاش تقول للناس ما تتعريوش وانت متعري؟ اكزاكتومون هذا واش درت له ستوري. انت حلال عليك تشوفك الشمس، الاخرين لا، الاخرين ماشي عباد.
اخرين سي با ما كتبت له في ستوري قلت له علاش انت عريان، استغفر الله. خلوه صراحه حبيت تحبط، سمحي لي طافيت نخلوها تهضر وانت راك انا معايا. حبيت برك نقول حاجه الاخر، دو مو. نقول الجزائريين يقولوا القبائل خاوتنا ونحبوكم، انا نقول لهم انا نهضر على روحي باسكو انا ما نقبلش نكون جزائري خويا. الجزائري اللي يقتلني، اللي يحقرني، اللي يسبني، اللي ما كاش حاجه ما داروهاش في القبائل، يجيو كيما هذيك تاع قبيله ابري كي قلت لها قالت لك الكبابيين. يبا حنا ولا حنا والقبائل كاع واحد. نقول لهم تسبي قبيله راكي سبيتيني، اي قبيله تسبوه غير لي كادياس هذوك وحدهم. ها ما كاش خاوه بيناتنا، ما كاش خاوه بين الجزائري والقبائلي. صاي كرهنا منكم، راهم يديروا في البروجي زيرو كابيل والخرا نقول ما كاش البط لا ما كاش البط. S'asseoir avec moi. Ben non, j'attends mon ami. Ah, d'accord. معليش حبيت نقولوا لاش الفوت ديال لاكابيلي كيما توت لي زاني ما كاش الفوت ديال لاكابيلي. ديجا واحد ما راه مسوق لهذاك الفوت تاعكم غير نحوهم لاكابيلي، على بالي ما راح يجدوا وما راحش يفوتوا. انا لا نهضر معاهم. كواتزلا سكرسيه وتما اوي هيا ذا والين كسا ولا غير سمور سليمه ولا يناتي معطوب سكرسي صغصف تزلا. وي سي سا مين لا كابيلو تفوتينا راه لا بلوبار دو القبائل تفوتينا راه ديال النوالا دابيتود فوالا كوم دابيتود. فوالا. ميرسي ايما، ميرسي تافات، ميرسي بور تو المون. ميرسي بوكو. اسمح لي اغرب. ميرسي مي زامي. Attendez, je dois voir qui est là. Attendez, je dois voir qui est là. Enzo. Enzo. Ah, bonjour. Ok. Salut l'équipe, ça va Emma? Salut. Désolé, j'étais en train de... Oui, j'ai un peu de problème, je Il n'y a suis pas de là. souci. Trika Berg, نعطوا الكلمة لطافت. Qu'est-ce que tu voulais dire? Je voulais dire une chose. Donc, وعلاش قلت لك au départ, ce que tu as dit est vrai, hein? Et ce que j'ai dit est vrai, ça se complémente. Je veux dire qu'il faut en discuter, qu'il faut en parler, mais أنا هضرت لك من منطق أني je n'attends rien de ce pouvoir parce que كي يقتلوا لك خوك، يقتلوا لك وليدك، يقتلوا لك يماك، يحرقوا لك بلادك، il n'y a pas de jugement, il n'y a pas de justice, il n'y a pas d'accusé. كيفاش انا نستنى من دولة تدي واحد كيما هذا للحبس؟ لا انا جو كومبرون طافت بصح انا نفهمك. انايا j'ai perdu tout espoir concernant ce pouvoir. صح فهميني، انا عييت من القذاره تاعكم. انا نقولها لكم قذاره تتهجموا على الشعب تسبوه. نورمال سي با بوسيبل مي زامي. هذه قذاره اللي فيكم. حلوا اللايفات. نقولك علاش حليت مع الاول انا تاني شتو كاش با جلي نيوغي. قلت هاد السيد ما يعرفش مين با يهضر، يعني باين ما كاين والو. بصح كي شتوهم كاع حلوا اللايفات. هذيك الوهرانيه طلعت تسب في شرف القبيليات، الاخر يقول اماعز، الاخر حل لايف دار السونغلي والدرابو تاع لي بيغبيغ. واحد قال لكم لو كان ما تحبوش الشراب اسني دقيقه وكان ما يحبسوش الشراب وما يديروش اللحيه ما كاش. او سي كوا سا، سي كوا سو بوبل. وقيلا نتوما جامي واحد قال لكم بلي نتوما قذاره. انا نقول لكم نتوما فوزيت قذاره. ما عندكم لا تربيه لا اخلاق لا علم لا والو، حاسبين روحكم خير من الناس. انا نقول لكم جو في فو دوني اون انفورماسيون ما عندكمش يا جزائريين. شكون اللي خرج الجزائريين من الاسلام؟ اباكم شكون؟ انتوما مسلمين الجزائر بوشعريره. لو كان المغربي هم يسمعوني خاوتي المغاربه يجي الجزائر يخرج من جد الاسلام، لو كان يجي افغاني من افغانستان الجزائر يخرج من الاسلام، لو كان يجي سعودي الجزائر يخرج من الاسلام. داكور باسكو نتوما قذاره. دونك arrivé un moment moi je fais mon coup de gueule. علاه؟ كي يشوف وحده طالعه في اللايف تهضر لي على الشرف. نتوما اللي ديروا لاشين على سليمه تحكوا لها كاع واش ديروا، تهضروا لي على الشرف.
وين الشرف؟ لما تهضروا على المغرب وتقولوا لو توريزم، نتوما بلا توريزم عندكم العفن، بلا توريزم عندكم العفن. لازم تفهموا بلي نتوما سون توريست معفنين. يعني اذا لو توريزم راهو يجيب عفن، سي لو توريزم يجيب عفن، بصح نتوما العفن خارج منكم. avant d'ouvrir votre gueule وتقول الاخر اليهودي المسيحي المغربي القبيلي، يا العفن فيكم. برك قال لك الناس ما تشوفش الحدبه تاعها، فهمتوني؟ نتوما عندكم ان ترون دون لوي وتشوفوا في لي شارد. نترجمها لكم، نتوما عندكم بوطو في عينكم وتشوفوا في هذيك البرا اللي راهي في عين خوكم. دونك aujourd'hui il faut vous dire les quatre vérités. ماشي التوانسه اللي ما يسواوش، ماشي المغاربه اللي ما يسواوش، ماشي القبايل اللي ما يسواوش، ماشي المسيحيين اللي ما يسواوش، ماشي لي زاتي اللي ما يسواوش، ماشي اليهود اللي ما يسواوش، نتوما اللي ما تسواوش. prenez ça dans votre gueule. اللي حتى واحد ما حب يقعد يعيش معاكم، قاعد الناس هي هاربه منكم. تفضل انزو. Et donc, salut Emma, salut l'équipe. La seule chose qui m'a choqué dans cette histoire-là, c'est qu'il y a des Si Kabyles. tu peux te rapprocher Enzo باش نسمعوك. rapproche-toi. صبري نحي juste le... Alors, le bleu. دوك يعاود لو طون يعاود يولي انزو. بون 5 برك ans, on a 10 ans de prison. عاود هضرنا باسكو Juste pour un j'aime sur une page. Rahou pour 10 ans de prison. انزو اسمع De prison à vie. هذا السيد il a fait دار des déclarations وين صور طفلة صورها il a eu le culot صورها دار لها تشهير. Pourquoi? Parce qu'elle porte pas, elle correspond pas à son idéal de femme. هذا c'est un pervers sexuel qui est مشى فين بلاد الحرية. Il y avait tout le monde, mais personne ne l'a calculé. Il a été accueilli à bras ouverts. Défaut فينا حنا اللي حلينا له العينين ولا يسب فينا d'une façon indirecte. هذا c'est le premier point. Le deuxième point, il y a eu beaucoup de Kabyles qui ont pris sa défense. C'est ça ce que je n'arrive pas à comprendre. البارح طلعت في واحد اللايف وين الناس ils ont pris sa défense. واحد يقول لك انا متجاية واش كان الحق وعلاش طيحوا عليه سيد صغير هو داير فتنة. De toute façon ce genre de débat à chaque fois يولوا يشربوا شراب ياكلوا رمضان ما يصوموش ياكلوا الحلوف. On est taxé de ça, je vois pas واش رانا رايحين وعلاش راكم جيتوا لعندنا اصلا. الا شفت كاع العيوب هادو فينا ما تجوش لعندنا خويا، ما تجوا لعندكم، ما تجوا لعندنا. خلونا وحدنا نقدروا نبنوا الدوله. عندنا ليميغراسيون، عندنا لي تيت نقدروا نبنوا لكم ماشي غير ان ايطا، دو ايطا نقدروا نبنوا لهم. Donc c'est ce que j'ai à dire. Je cède la parole. Merci beaucoup Emma pour cette tribune. ميرسي اتوا انزو. باش نفهم الناس اللي التحقوا بنا، دونك هذا الشخص اللي جاء من الصحراء الجزائريه اتجه الى بلاد القبائل. اشتي طافت هاني بروغريسيت. اتجه الى بلاد القبائل وبدا يقذف في اعراض القبائليات وشرف منطقه القبائل. دونك من بعد ذاك الجزائريين حلوا لايفات يسبوا فيهم منطقه القبائل ونساء القبائل. بون انا هادوك النساء اللي طلعوا يسبوا القبائليات باسكو غيورات، قلت لكم لي ربي ما عطيهش الزين يحل لايف ويبدا يسب هكذا. كاع لي موشتي يموتوا على هاد الشيء. دونك لما تشوفوا مرأة طلعت تقطع في مرأة منطقه القبائل عرفوا باللي اللي موش كومين بو على بها طلعت تهضر في الشرف. هذه النقطه الاولى. قولوا لي اسكو عندك شي واحد في السطح سيل فو بلي، باسكو نطلع مي سي ان انورم بروبليم هاد لا فاي تاع تيك توك. على بالكم لو بروبليم تاع تيك توك سي كل حاجه انتيليجنس ارتيفيسيال.
تسمى سي اسي كومبلكس. كش ما تسمعوا قولوا لي برك ميزامي. اوكي ميرسي. دونك حلوا لايفات يتهجموا كيما قال لكم انزو. سمعت مام قالوا لهم لو كان ما تحبسوش الشراب وما ديروش اللحيه ما نستعرفوش بيكم. اذا القذارات هما القذاره دائما. هذا c'est un message, ça veut dire que le non-musulman n'a pas sa place en Algérie, qui est un message très fort. القبائلي n'est pas accepté avec sa langue parce que حلو لايفات يقولوا الأمازيغ والأمازيغ. Donc c'est assez choquant, c'est pas inhabituel parce que الجزائري هكا مخدوم. الجزائري لو كان ما يسبش القبائلي ما يتهناش. مي في نفس الوقت السلطات لم تحرك ساكنا. وي أغرب. Juste, moi j'aime bien monter dans le live, intervenir. راك مانيش نسمع فيك مليح أغرب. Et maintenant, actuellement? Oui, très bien. Ah, merci. Je voulais pas partir comme ça subitement. Je voulais, avant de partir, te dire merci beaucoup déjà. Merci beaucoup pour ton travail énorme que tu le fais. Merci pour ton soutien à la Kabylie. Non seulement la Kabylie, tu as un soutien à une logique en fait, de le monde entier, Kabyle ou pas Kabyle. Et toi, vous, excuse-moi de tutoyer, mais nous aussi, nous on n'a pas ça, mais au Jalais, il n'y a pas de souci. Si là, je dois parler direct, là, moi je vais descendre direct. Je suis signalé, si tu permets. Je dois parler avec moi. C'est possible. Je suis descendu tout seul, donc c'est le signal. Ok, d'accord. Vas-y. C'est possible. Azul Emma, Azul les ramis يسمعوا فينا complet. Pour la réponse à cette question, donc elle ne peut pas être une seule réponse simple. La réponse qu'on peut donner, elle peut être contradictoire parce que on peut parler aux Algériens, on peut parler aux Kabyles, on peut parler aux indépendantistes qui sont Kabyles, et la réponse elle n'est pas la même par rapport à cet événement. Je préfère commencer par les Kabyles qui disent que je suis Kabyle et je suis pour l'Algérie. Le message, il est clair. La réponse que je peux donner à ces gens-là, c'est que vous assumez ce monsieur. Je peux dire pour ces gens-là que c'est tout à fait normal. Pourquoi? Parce que moi, je suis indépendantiste, Emma, je pense que vous le savez. Pourquoi c'est normal? Parce que c'est un Algérien. Il n'est pas venu avec un passeport, il est chez lui. Ça fait partie de l'Algérie. Il faut aussi comprendre l'âge. L'âge de ce personne, je suis pas en train de le défendre, mais je suis en train de parler à ces Kabyles qui sont pour la Kabylie algérienne. Ma réponse pour ces gens-là, donc j'ai 3 réponses, elles sont différentes. Ma réponse pour ces gens-là, c'est que ce monsieur, il est là, il est chez lui, c'est en Algérie. Vous dites que c'est l'Algérie, elle est indivisible. Si il vous a insulté, d'abord vous assumez. C'est une conséquence de votre position politique et de votre diversité, parce qu'à un certain moment, c'est une diversité culturelle. Il y a l'âge aussi, il faut comprendre ça. Cette personne, c'est un Touareg. Il faut aller chez lui, parce que je pense que ces Kabyles algériens, il y a 1% ou 2% qui sont allés dans le Grand Sud et ils sont allés pour le travail. Donc c'est tous nos restaurateurs et tous les gens qui travaillent dans l'hydrocarbure, les cadres. Mais la société elle-même, tellement que c'est loin, ils se sont pas déplacés. Donc ce choc culturel entre les deux, c'est un résultat. Il y a aussi le côté religieux et tout ça. Ils doivent pas faire tout un amalgame sur ça. Si je veux parler aux Algériens, tous les Algériens, aussi, moi, je veux les rappeler d'une chose, parce qu'ils parlent d'un truc qui appelle Hurriyet Ta'bir. Oui, c'est vrai. Ils peuvent dire Hurriyet Ta'bir, ils ont le droit de parler, mais moi, je veux les rappeler. Est-ce que le 87 bis existe? Est-ce qu'ils ont accepté le 87 bis? Et comme par hasard, les Algériens connaissent maintenant qu'est-ce qu'ils Hurriyet Ta'bir dans ce sujet. Mais le 87 bis, par exemple, si on veut parler politique, dans le 2 juillet, ça sera le vote. Moi, j'ai vu aucun parti politique
eu le courage, on est en 2026, les réseaux sociaux le permettent, de s'adresser à tout le peuple algérien à l'Hexagone et à l'intérieur, puisqu'il y a le 87 bis, c'est interdit d'en parler, on peut pas parler. Du coup, Emma, elle peut poser des questions. N'importe quel parti politique, kabyle qu'il soit ou algérien, n'a pu oser parler, faire des lives et donner son projet. Est-ce qu'on est pour ou contre, pour analyser. Donc quelque part le 87 bis ils l'ont oublié, mais quand il s'agit de ce jeune garçon, il a 22 ans apparemment. Du coup, je sais. Les indépendantistes, en dernier, je veux laisser les indépendantistes kabyles, ça c'est ma troisième personne. Pour les Algériens, j'insiste sur le 87 bis parce qu'ils ont oublié le 87 bis, ils ont adopté. Tout Algérien n'a pas le droit de réfléchir, parce que si tu réfléchis trop, tu peux être considéré comme terreau, et c'est tout. Donc à un certain moment, c'est dangereux. Et quand il s'agit de ce garçon-là, finalement, la liberté d'expression, elle est là, il est véhiculé pour que les Algériens parlent, pour faire passer le vote. Ils sont en train de vous donner un appât pour que vous parlez de ce sujet-là. Ils ont bien réussi leur coup. Bravo, toujours le peuple algérien endormi. On peut pas compter sur lui. Et c'est pas une avance, ce n'est pas une parole orgueilleuse. La dernière position, je l'adresse à les indépendantistes. C'est un non-événement. C'est un non-événement. Ce qui est en train de se faire, c'est un système pour faire la polémique, pour faire créer la division. Et je pense que cette fois-ci, l'Algérie, elle s'est trompée en matière de calcul, parce que on est en train de voir que en matière de résultats, tout le monde a pris la défense de la Kabylie. La liberté de chacun s'arrête. Même s'il a le droit de parler, de dire ce qu'il veut, il doit comprendre un truc très très fondamental. Et justement, je suis en train d'entendre Emma, d'autres personnes. La liberté de chacun s'arrête là où commence celle des autres. Là, les Kabyles sont chez eux, ils ont dérangé personne. On n'a jamais eu mal ou on a été senti animal en voyant nos femmes comme on les connaissait. On est très très fiers de nos femmes justement. C'est le symbole de notre fierté. C'est un étranger parce que c'est la réalité. Il n'est pas kabyle, il nous a pas côtoyé. C'est la première fois qu'il vient chez nous. Si on était indépendant, ce monsieur-là va rentrer avec un passeport chez nous, ou sinon il sera refusé d'accès. Ce n'est pas encore le cas. Les autres Kabyles qui ne sont pas encore décidés, réfléchissez deux fois, parce que vous êtes coupable de tout ce qui se passe en Kabylie, puisque vous ont été arrestés dans l'algérianité. L'Algérien avance, le Kabyle recule. Désormais, ça c'est aussi, vous êtes coupable. Merci Emma de m'avoir donné la parole, et merci aux confrères de savoir justement pas patienter. Je vais céder la parole. Merci, je vais vous écouter. Tu vois, moi et Travolta, on n'a pas parlé avant. On n'a pas discuté sur ce sujet, mais on a les mêmes points de vue. Je t'ai dit que c'était un non-événement. Ça ne m'intéresse pas. Parce que ce qui m'intéresse, ce sont mes sœurs et mes frères qui croupissent dans les prisons. C'est le vote. C'est le 87 bis. Aujourd'hui, vous savez, moi je vais te dire une chose. En Kabylie, ceux qui réfléchissent sont considérés comme terreaux. Tous les autres sont des Algériens. C'est tout. Merci en fait. Mes amis, برك s'il vous plaît ديروا لنا قلب الاشتراك باسكو كاين ناس راهم يطيروا، اوكي؟ على بالكم باللي راهو يديروا لنا سينيال جروبي. انا je respecte tout à fait et je comprends absolument de dire que c'est un non-événement. Absolument. Parce qu'en même temps, ça se passe tout le temps contre vous. Donc c'est sûr que c'est pas une première. يعني c'est non-stop تهجمات contre la Kabylie. Mais ce qui m'intéresse, c'est la nouvelle Algérie اللي هي سلفية. Parce que هذا اللي le pouvoir algérien
ما قال حتى حاجة contre lui. اللي أنا رحت شفت لي كومنتير كاع هادوك الدباب اللي عندهم الدرابو تاع الجزائر يساندوه، قال نحن دولة سلفية. Le message est passé. Donc, aujourd'hui, tant que les autorités algériennes n'ont pas fait une annonce officielle, tant que ما دخلوش الحبس, vous êtes un État salafiste qui se reconnaît en tant que salafiste. وهنا, ça change tout pour moi. Parce que vous exprimez une haine contre une population qui a une caractéristique qui m'intéresse moi personnellement, parce que هاد الناس ما عندهمش إشكالية في تنوع الديانات في المنطقة. والهجوم تاع هاد السيد هجوم ديني أولاً، اوكي، وهجوم عرقي في نفس الوقت، parce que هو il a précisé que les Kabyles ne sont pas assez musulmans à ses yeux. Ou les lives كاع اللي تحلو c'était la même chose. Donc, je considère que la Kabylie et les minorités religieuses et non religieuses sont en danger في دولة تعتبر نفسها سلفية. Donc, l'événement, c'est qu'il nous a fait une annonce officielle بلي الدولة الجزائرية دولة سلفية. Et ça, c'est très intéressant parce que le pouvoir algérien valide ces dires. Ok? حنا لو كان يلايكيو الناس يرفدوهم. Donc, هذا راهو مدعم من طرف النظام. Ce qui change la donne. Parce que ce mec-là, qui n'est même pas capable d'articuler, على بالنا باللي l'intelligence تاعو محدودة parce qu'il n'arrive même pas à s'exprimer correctement. ولكن في نفس الوقت ويقول أشياء كبيرة بزاف عليه. وهنا نشوفوا اليد اللي وراءه، اليد اللي راهي تقوله واش يتكلم. Parce que regardez ces vidéos, ben il a rien dans la cabeza. باش نتفاهموا. السيد ربنا كما خلقتنا. ضربوا عليه باباه ويماه سي دي كوزا وباباهم ويماهم سي دي كوزا etc. Donc les propos تاعو le dépasse largement. قلب الاشتراك mes amis. En fait, Aïma, je voudrais juste passer un message au Kabyle d'une femme de 55 ans, mère de 4 enfants, Kabyle, de chez Kabyle. Tu sais, je suis arrivée à une conclusion parce que en 80, c'est vrai que j'étais jeune. The evil